But finding me proved no simple task, for having fallen afoul of Novigrad's underworld bosses, I'd disappeared. Yet Geralt soon discovered my whereabouts, a cell in the dungeon of the Temple Guard. With the help of our friends, Geralt managed to free me. Good thing too, for indeed I knew what had happened to Ciri. Sadly, she was no longer in Novigrad. Pursued by bandits, then cornered by the Temple Guard, she had disappeared in a flash of light and a gust of heat. Where to? This I did not know. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اهلا وسهلا ومرحبا بكم في حلقه اخرى من تصميمنا الشامل لويتشر 3 وايلد هانت على قناتكم وتجربتكم الخاصه بالالعاب الفيديو. كما تلاحظون لازلت في المستشفى بالقرب من دانداليون وبيرسيلا، وسوف نحاول اتمام المهمه تقريبا بشكل نهائي. الان هذا الحديث الذي سوف نجريه ليس جزءا من المهمه، لكن ربما قد يكون له فائده لاحقا، لذلك سوف نحاول التحدث الى الطبيب يواكيم فون غراتس. Yes, Geralt. Found and killed the murderer. It was Hubert. You were right not to trust him. He was a higher vampire. I thought nothing could surprise me in Novigrad. Seems I was wrong. Deeply wrong. Thank you, Geralt. Were it not for you, this would never have ceased. Hubert told me about your past, even more vivid than I'd assumed. I've not time for riddles, Geralt. Be straight or be gone. Any truth to his claim that people died during the riots at the university? Died for your cause? I was young and stupid. I thought a better future was worth any price. Even a human life or two. But those are past sins. Sins I've atoned for. Why is the university in Oxenford closed? Because it suits Radovid. You've not heard the story? The rector wished to grant him an honorary doctorate. The faculty disagreed. Nonetheless, Radovid arrived for the ceremony, donned a gown, collected his diploma, and when it was over, imprisoned the deans and the entire academic senate so they wouldn't raise a stink. I've been at Vilmerius Hospital ever since. But perhaps it's for the best. I'm far more adept, scalpel in hand, than I ever was behind a lectern. Know another surgeon from Oxenford Academy. Her name's Shani. Know her? Red hair, cropped short, freckles. And a hopeless idealist. Naturally, I know her. She was my assistant for a year. Any idea where she is now? My gut tells me she's somewhere along the front, patching up pikemen. I told her it would be futile. In the time she saved 100 lives, another 1,000 would be lost. But medics with a mission, you can't argue with them. Farewell. اوكي، اذا كما لاحظتم في نهايه المطاف استطعنا الحصول على حوار غريب بخصوص هذه السيده او الطبيبه التي تحمل اسم شاني. لست ادري صراحه هل ستكون لنا مثلا مهمه بخصوصها مستقبلا، ربما، لانه عاده وكما تعودنا لا توجد حوارات مجانيه في الويتشر. دائما اي شيء يتم ذكره فله فائده معينه سوف تاتي في حينها. اذا دعونا الان نحاول الاستفاده من الوقت الذي يتواجد امامنا ونحاول القيام بمهام لديها مستوى منخفض، ولا نتركها تذهب هباء، أو النقاط التي يمكن أن تمنحها تذهب هباء. إذن أظن أنه حاليا توجد فقط مهام خاصة بعقود الويتشر هي التي من الممكن البحث عنها أو القيام بها. إذن سوف نكون دقيقين، هناك 3 مهام سوف أحاول القيام بها: مهمة ملذات قاتلة، مهمة السيدة المتشحة بالبياض، وكذلك هذه المهمة الخاصة بالكنز هنا ذات المستوى 18، خطأ مكلف، واسمها خطأ مكلف بالفعل، هذا هو اسم المهمة. سوف نحاول القيام بها. أثر على الكنز الغارق مسترشدا بحواس الويتشر. أوكي، لن نحاول القيام بها الآن، نتركها فيما بعد، بعد أن ننتهي من عقود الويتشر التي أمامنا. إذا أول مهمة هي الاتفاق ملذات قاتلة. دعونا نبحث عن مكان تواجد المهمة على الخريطة ونحاول الذهاب إلى هناك. أوكي،
المكان يتواجد هنا ليس ببعيد كثيرا، ألقاكم بعد قليل يا شباب. إذن يا شباب أصل إلى المكان الذي ربما قد نجد به الشخص الذي وضع العقد. أظن أنه هو هذا الجندي هنا بالفعل. I'm here about the contract. Oh, well, a night patrol got massacred. Tough men, the lot, armed to the teeth. A beast must be. Must? What makes you say that? If you've seen the corpses. Let's talk about my pay first. I know what my services are worth. اوكي دعونا نرفع الامر بعد الشيء. You might know the value of your services, but I know the limits of our funds. We're not rich men, just town guards. اوكي. That's better, but still too much. All right, I believe I can pay you that, provided, of course, that you do well. What did the corpses look like? I've not seen anything like it in my life, and I've seen a lot of corpses. Ever heard talk of folk who died in the deserts of Zerikania from the heat alone? These corpses came straight out of those tales. Bodies buried yet? Where? Orders were to burn them. Our medic was to take a look first. Talk to him. He's at the docks now. See what I can do. We'll pay you. The boys and me, we pulled what we had for a reward. اوكي إذن الوجهة هي الطبيب الخاص بهؤلاء الحراس من أجل معرفة كيف كانت الجثث، ربما بعض المعلومات المفيدة التي سوف تمكننا من توقع شكل الوحش وربما حتى المكان الذي يجب أن نبحث به. إذن دعونا نصل إلى هناك بشكل سريع. هذه المهمة ربما سوف تدور بالليل، لن أحاول التأمل إلى حلول الصباح. لا بأس أن نقوم بمهمة بالليل، نغير الأجواء بعض الشيء. أوكي، أين هو الطبيب؟ You're the medic. What can I help you with? I'm looking into the dead guards. Heard you did autopsies. Did their friends hire you? Good. I'm happy to help. Heard the bodies were desiccated. Do you believe a beast killed them? I don't. The bodies were dried out. But perhaps they tried to apprehend a mage who cast a nasty spell on them. Was it dehydration? Strictly speaking, no. Though I don't quite know what to compare it to. Last body. Where was it found? In a side alley along the road from the docks to the brothel district. Someone had dropped it there in the middle of the night. Need to examine that spot. Find any claw or fang marks on the bodies? Fangs? No. Claws? Not quite. Only scratches. Fingernails, most likely. From their adventures with whores. Thanks. Should go see the place where they were found. Good luck. اوكي، مسألة جفاف الجثث واستنزافها من السوائل يبدو أنها قريبة بعض الشيء من فعل مصاصية الدماء، لكن غياب الجروح وغياب البتور يبدو أمرا مستغربا بعض الشيء، لذلك الأمر يبدو غامضا إلى حدود الساعة، لذلك لن نحاول القيام ببعض الاستنتاجات السابقة لأوانها. دعونا أولا نتجه إلى مكان حدوث الجريمة أو وقوع الجريمة ونحاول استكشاف ما الذي حصل. أوكي هنا حيث أوكي bodies were found here. Gotta look for clues. Anything unusual. هل نساعد هذا الشخص هنا؟ Hobnailed guards boots. Unimportant.
يبدو أنهم قتلوه. لماذا؟ A child's footprints. Damn, lots of foot traffic. Hoofprints clearly. A horse? No horse I know walks on two legs. Okay. أمر غريب. إذن آثار أقدام شبيهة بالحوافر، لكن لا يوجد حيوان يمشي على حافرتين فقط يا شباب، لذلك ربما قد يكون هذا هو الوحش الذي نبحث عنه. أوي كوكا. أوكي، لأين يتجه؟ لدينا بعض الآثار القريبة هنا لكن لا تظهر. هل تتواجد بالمنزل بالأعلى؟ ربما. أوكي شباب، أظن ربما قد نكون في هذه المهمة على موعد مع ذلك الوحش الذي يشبه السيدات، والذي بطبيعة الحال يمتاز بشهوته الجنسية الكبيرة جدا. عادة لا يقوم بقتل الضحايا، هو فقط يحاول أن يبقى معهم لأكثر مدة ممكنة. دعونا ندخل للمسرد الخاص بالوحوش وأريكم الوحش الذي ربما أتوقع أنه سوف يكون هو المعني بالأمر في مهمة اليوم. ليس وحوش العناصر، وحوش نادرة ربما. ليس في الوحوش نادرة، وإنما في الوحوش المهجنة ربما. نعم، هذا هو الوحش. لماذا قلت أنه سوف يكون هو؟ لأنه تمتلك قرون، وبطبيعة الحال القرون تتماشى مع الحوافر. لذلك قلت ربما سوف نكون على موعد مع وحش سوكوبوس. أوكي، وحش سوكوبوس، وحشة سوكوبوس أو وحش سوكوبوس. أوكي، دعونا نرى ما هو هذا الشيء هنا. أوكي، دعونا نتبع العطر. أوكي، الآن سوف نتمكن من الدخول إلى سيدة بيت الدعارة ونحاول التحدث إليها بخصوص العاملات لديها. Heard about the murders, guardsmen? Many perish round here. Is the pleasure closer? Tell the truth. The succubus. It draws customers. It's raised our take in something wonderful. I know it's a threat, but I don't know that it kills. A succubus. Where'll I find it? I've placed it in a house nearby. Here's the key. أوكي يا شباب، إذن بالفعل يا شباب استنتاجنا كان في محله. إذن فهي عبارة عن سوكوبوس، والآن سوف نتجه إلى هناك. Ever heard of witchers? Have you come to kill me? Dunno. Wanna talk first? Why'd you kill those guards? I was careless. Let them surprise me. They wished to kill me. I had to defend myself. That it? No heart-rending story about human hatred for all things different, all things strange? I'm not one to lie, nor do I kill without reason. You gotta leave the city. And what if I don't? I'll have to kill you. I despise change. How stupid of me to walk into an ambush, let myself be surprised. I'll have to lie about killing you,
Usually I bring a trophy. Very well, take this. And this, because I'm furious with you. Though I shall calm down once I'm away from this place. أوكي، يبدو أننا قمنا بإنهاء المهمة بشكل ودي. هل توجد بعض الغنائم هنا لأخذها؟ لا توجد. أوكي، دعونا نخرج ونذهب لإتمام المهمة. Guards were killed by a succubus. Succubus? In Novigrad? How? Light of the Eternal Fire protects the city. Must have gone out a few times recently. Anyway, succubus won't harm anyone anymore. Here's proof. Masterful work, Witcher. And here's your reward, as promised. Farewell. أوكي، جيد جدا. إذا قمنا بإتمام المهمة بشكل مسالم هذه المرة، لأنه الخطأ ليس خطأها وإنما خطأ الجنود، وهي عادة مسالمة، وبالتالي فقد استطعنا حل المشكلة من دون مشاكل. حل المشكلة دون من اللجوء إلى القوة القاتلة، وبالتالي فنحن الآن بخير. إذا دعونا نحاول أخذ المهمة الأخرى، مهمة السيدة التي تتشح بالبياض، والتي على ما أعتقد هي مهمة شبح، وبالتالي هذه المرة سوف نكون مجبرين على القتال. مهام ويتشر الاتفاق، السيدة المتشحة بالبياض. أوكي، تحدث إلى الأرملة. لم نتحدث إلى الأرملة لأننا ربما ذهبنا بشكل مباشر إلى برج دراهم على ما أعتقد. أوكي، فتش البرج المحطم باستخدام حواس الويتشر الخاصة بك. أوكي، سوف نحاول القيام بذلك. إذن دعونا نتجه بشكل سريع إلى هناك ونلتقي بعد قليل. البرج هو هذا، سوف أريكم على الخريطة. سبق وأن قمنا بزيارته من أجل تتميم على ما أعتقد طقم القط أو طقم الفتخاء المحسن، لست أتذكر بشكل دقيق. المهم أننا زرناه من أجل مخطوطة خاصة بأدوات الويتشر، ودخولنا إلى البرج دون ما أن نقوم بالتحدث إلى السيدة العجوز ربما هو الذي جعل ذلك الهدف أو تلك الإشارة تصبح باللون الأحمر، يعني أخفقنا في القيام بها، وبالتالي نكون قادرين على المساومة حول الثمن. هذا أولا، وثانيا لنتمكن الحصول على معلومات إضافية، لذلك لا بأس، سوف نحاول القيام بهذه المهمة بهذا الشكل. سوف أحاول الانتقال إلى هنا ونلتقي بعد قليل يا شباب. إذن يا شباب، نحن الآن أمام البرج، دعونا نبدأ عملية البحث الآن. أوكي، هناك علامة في الأسفل يجب التحقق منها. دعونا ننزل. أوكي، ربما العلامات تتواجد في الخارج وليس في الداخل. أوكي، دعونا نصعد ونخرج من البرج. أظن أنه هناك ساحة بالجوار. ليس من هذا الاتجاه ولكن من اتجاه الآخر. بالفعل هنا. أوكي، هناك قطع طرق، هل أقوم بالتخلص منهم أم لا؟ Ghouls dragged the body downstairs, but it wasn't their kill. Skin's unnaturally pale, cracked. أوكي، إذا يجب أن نبحث عن أشياء أخرى الآن. Deep
uneven tracks. Someone fled blindly in a panic. اوكي، هل هو شبح ام غول؟ اين هو؟ هكذا يبدو انه في الاسفل. لكن من اين اتى؟ صراحة امر غريب، لتونا كنا بالاسفل. اوكي لا بأس، تخلصنا منه. لا اريد ان اترك الاشياء غير منتهية. اوكي دعونا نتبع الخطوات الان. اوكي توجد علامة بالاعلى، اظن ربما انه يجب ان نصعد. كيف يمكن الوصول الى هذه العلامة هنا وتفقدها؟ لست ادري صراحة. دعوني أقوم بالالتفاف هكذا وأحاول أن أرى. أوكي يبدو أمرا غريبا صراحة. لكن بالمناسبة كذلك ظهرت بعض العلامات في الأعلى. سوف نحاول الصعود يا شباب إلى الأعلى ونرى ما الذي يتواجد. لا نريد أن نخرج من هنا دون ما أن نجمع جميع المعلومات، خصوصا أننا لم نتمكن من إجراء الحوار مع السيد العجوز. أوكي زين أونغريد المعدل. أوكي يبدو أنه هناك الكثير من الجوائز هنا يا شباب في هذا البرج. أوكي ألا تنتمي للمهمة؟ لا تنتمي للمهمة. بقات الدماء هاته. اوكي دعونا نصعد. المكان ضيق كما تلاحظون. اوكي لا يمكننا اخذ الغنيمة المتواجدة هنا. لا يمكن. اظن ان السيد المتشحي بالبياض ربما تتواجد في هذا الحقل الذي يقع امامنا يا شباب. ربما. اوكي لا يمكننا التعامل مع هذه الجثة هنا. لا يمكن. اوكي دعونا نستمر في الصعود ونرى ما الذي يتواجد بالاعلى. Strange. As if a whirlwind came through. اوكي شباب اذا اظن ان هذه ربما هي جميع الادلة التي يمكن الحصول عليها هنا في البرج. اظن ان تفاعلي مع هذا الدليل سابقا هو الذي جعلني ربما افقد القدرة على زيارة العجوز وسؤالها حول المهمة، لانه كأنني قمت بتفعيل المهمة وبالتالي فقد فقدت الإمكانية الحديث إلى العجوز والمساومة حول الثمن بطبيعة الحال، وكذلك معرفة معلومات إضافية. لكن لا بأس دعونا نخرج ونتعقب الآن نتعقب الخطوات. لست أدري هل سيكون شبح ليل أم شبح نهار. لو أننا حظينا بحوار مع السيد العجوز كنا ربما سوف نتمكن من معرفة هذا الأمر. Dried blood, really old. The singeing on the other hand is fresh, unnatural. Medallion vibrates near it. Pale skin, but no blood loss. This is no vampire. Body's dried to a crisp. Signs of burns. Noonwraith did this. All signs point to a Noonwraith. She's avoiding me.
Better find something that belonged to her. She'll have to show then. أوكي. إذن الآن يجب أن نتحدث إلى الأرملة. سوف نعود للحديث إليها. هل سوف نتمكن من الحصول على الخيار الخاص مثلاً ب الخاص بالمساومة حول السعر؟ لست أدري صراحةً. لكن يبدو أنه الشبح يتحاشى أن يواجهنا، وبالتالي فهو مدرك أننا ويتشرز وقادرون على التخلص منه. يجب أن نستعمل شيئاً معيناً يخصه لكي نتمكن من استدراجه لمواجهته. أوكي، دعونا نتحدث إليها. Greetings, Witcher. Hear about the White Lady. As I hoped. I notice has been hanging so long, sun's near bleached it blank. Seems your White Lady's a noon wraith. That means... Gods, poor Lucy. Lucy. She was gonna marry, right? Yeah. Her parents swore her to a smith from the city. Well-to-do, sure, but older and more brittle than elven ruins. Lucy ran from the altar out into the fields, where she slashed her veins. Used the silver dagger she'd gotten for the betrothal. Wait. Let me show you. Lucy's parents couldn't bear to sell it, bury it even. They left it in my care. I want to send her away, but I've got to bring her close, lure her first. I need an object that belonged to her. Dagger would be perfect. Take it, but kill Lucy. Promise me. She shouldn't suffer no more. Okay, هل يمكن أن نتحدث عن السعر؟ Greetings, with I said it already, I haven't the time. Okay, يبدو أننا لن نتمكن من الحديث عن السعر. يمكن الحصول على بعض العسل من هنا، جيد جدا. أوكي، دعونا نتجه لقتل الشبح يا شباب. إذن يا شباب، قمت بالتأمل إلى منتصف النهار وقمت باستعمال زيت الأشباح. الآن دعونا نحاول استدراجها أو استدراج الشبح هنا في هذه البقعة. أوكي، لا يبدو أبدا أنها متشحة بالبياض. أوكي، ونبتعد لن نتركها تسترجع نقاطها الحيوية أبدا. والآن أعود لقتالها. أكثر من رائع يا شباب، ممتاز جدا. والآن نحصل على الغنائم ونقوم بإنهاء المهمة لنرى كم سنحصل عليه. عموما في جميع الأحوال تقريبا السيدة العجوز هنا لم تكن لتعطينا ثمنا كثيرا أو إضافة كثيرة على الثمن الأصلي، لأنها فقيرة كما تلاحظون. وبالتالي فأظن أنكم بالفعل الآن أصبحتم قادرين على ملاحظة هذه المسألة. عندما يكون المتعاقد غنيا فهو بإمكانه أن يقدم زيادة وفيرة، لكن عندما يكون المتعاقد فقيرا لا تتوقع زيادة كبيرة في السعر. Greetings, Witcher. Problem solved. You can go back to your fields. Thank you. Your coin. And may fortune smile upon you.
اوكي، اعطتنا 300 قطعه يا شباب، وفير جدا، عقد وفير النقود يا شباب. اوكي، 260 نقطه خبره، امر جيد كذلك، اكثر من رائع. الان لدينا تقريبا حوالي الاربع دقائق الى نهايه الحلقه. ما الذي سوف نقوم به الان؟ لس ادري صراحه اين اذهب. مهمه الكنز الذي يحتاج المستوى 18 للقيام بها تبدو وكأنها لن تستغرق وقت كثير. دعوني أرى أين يتواجد. أوكي، يتواجد هنا وسط المحيط، لذلك دعونا ننتقل بشكل سريع إلى هنا ونحاول الغوص، علنا نستطيع الوصول إليه وبالتالي نكون قد قمنا بثلاثة مهام وكلها مفيدة. إذا نلتقي بعد قليل هناك يا شباب، أتمنى أن تكون المهمة بسيطة ولا تحتاج وقت كثير. أوكي يا شباب، إذا وصلت إلى آخر جزء من اليابسة قريب من مكان تواجد الكنز، والآن سوف أضطر للخوض في هذه المياه التي تبدو خطيرة. هناك العديد من الوحوش هنا بالأسفل، لذلك سوف أحتاج قتلها. أوكي، ماذا يوجد هنا؟ سوف أحاول الصعود لكي أتنفس وبعد ذلك أعود لأنزل. بالمناسبة أحتاج عشب النبق لأنني أريد صناعة محلول معين يصلح لمثل هذه المغامرات تحت الماء. حيث أنه يمكنك من الصمود تحت الماء لفترة طويلة جدا. اوكي، وتخلصنا تقريبا من جميع الوحوش هنا، لازال هناك واحد اخر امامنا. اوكي، ونصعد لاعلى ونحاول البحث الان عن الكنز، ربما قد يتواجد هنا. اوكي، ها هو الكنز يا شباب. جيد جدا، اذا قمنا بانهاء المهمة. دعوني الان اقوم فقط باخذ بعض نباتات النبق الاخرى واخرج من هنا. اذا يا شباب التقطت اخر عشبة نبق، وسوف نقوم الان بصناعة المشروب الذي نريده، ونحن عائدون الى طبيعة الحال إلى الخارج. الحوت القاتل هذا هو يزيد من مخزون التنفس تحت الماء بنسبة 50% ويحسن الرؤية أثناء الغوص. أوكي، قمنا بصناعته الآن. دعونا نذهب إلى قائمة المخزون ونقوم باستعماله بشكل سريع. استهلك ونرى المفعول قبل أن نخرج. أوكي،
دعونا الآن نقوم بعملية غطس. أوكي، صراحة الرؤية أكثر تحسنا الآن، وتبدو واضحة بشكل كبير. المدة تقريبا 5 دقائق، وهذا أمر جيد. صراحة هذا المحلول مفيد جدا للقيام بعملية البحث تحت الماء، خصوصا هكذا عملية البحث الخاصة بالكنوز، وكذلك من أجل الوصول ربما في بعض الأحيان لبعض البوابات والمداخل التي تكون تحت الماء، سوف يكون مفيدا بشكل كبير. إذن دعونا نخرج ونقوم بإنهاء الحلقة. إذن حلقة اليوم قمنا من خلالها بأداء عقدي ويتشر، بطبيعة الحال لم يكونا بتلك الصعوبة الكبيرة. العقد الأول تمكننا من إنهائه بشكل مسالم، كنا على موعد مع رؤية وحش سوكوبوس لأول مرة، وقد تكلمنا عن نوعية هذا الوحش. هو عبارة عن وحش شهواني يهتم بالملذات، وخصوصا بالملذات الجنسية، وهو عادة لا يكون قاتلا، لكن إذا حوصر في أماكن ضيقة وحاول شخص ما قتله فإنه يصبح ضاريا ويصبح قاتلا. وهذا الذي حصل، حيث أنه مجموعة من الجنود قاموا بنصب كمين لتلك السوكوبوس، وبالتالي فقد اضطرت لقتلهم. وكما تعلمون عادة ما جيرالت يتعاطف مع غير البشريين، خصوصا إن كانوا ليسوا من النوع الذي يقتل بشكل إرادي، يعني هو يحب القتل ويحب الإفساد في المحيط. لذلك قمنا ب حل المشكلة على طريقتنا، يعني قمنا بأخذ تذكار منها أو تروفي لكي نقنع الحارس بأننا قمنا بقتلها بالتخلص منها، وأقنعناها هي بأن تخرج من المدينة ولا تعود لها أبدا، وبالتالي أنهينا المشكلة. هذا بخصوص المهمة الأولى. بخصوص المهمة الثانية، كانت مهمة تقريبا كلاسيكية بعض الشيء، قمنا بالتخلص من أو حاولنا التخلص من شبح ظهيرة، شبح فتاة كانت على موعد مع الزواج، لكن أخفق ذلك الزواج وبالتالي انتحرت، ومن ذلك الحين تحولت إلى شبح ظهيرة، وأصبحت تمنع السكان المحليين من الوصول إلى بعض الحقول المجاورة. وهنا قاموا بوضع عرض قتلها أو اصطيادها في لائحة الإعلانات أو في لوحة الإعلانات، وبالتالي قمنا بأخذه نحن وأنهينا المهمة. المهمة بطبيعة الحال تدر العديد من الكراونات، حوالي 300 كراونة، وكذلك 260 نقطة تجربة، وبالتالي فهي جديرة بالأداء. وهذه كانت هي مهمتنا الثانية. بالنسبة للمهمة الأخيرة والجزء الأخير، قمنا فقط بالقدوم إلى هنا ومحاولة الحصول على كنز. لس أدري صراحة الأشياء التي حصلنا عليها هل هي ذات قيمة أم لا. ليست ذات قيمة عالية، خصوصا في المستوى 20. أوكي، لا يمكن مثلا تفضيلها على أدوات الويتشر التي نمتلكها حاليا، وبالتالي فهي ليست بتلك القيمة العالية. ربما من الأفضل الوصول إليها وأنت مثلا في المستوى 16 أو 15، حين ذاك سوف تكون أو أنا ذاك سوف تكون ذات قيمة عالية. هنا أو في الوقت الراهن الأفضل أن نقوم سواء ببيعها أو بتفكيكها، هذا سوف يكون الأفضل. إذن لم يتبقى إلا أقول لكم شكرا على حسن المتابعة، نلتقي إن شاء الله في حلقة قادمة التي صراحة أظن أنها ربما سوف تكون حلقة اكتشافات، يعني سوف نحاول التنقل أولا داخل نوفيغراد، نحاول الحصول على جميع تلك المهام ذات علامة التعجب مثل هذه. دعونا ندخل ونرى. نحاول أولا الحصول على جميع هذه المهام. إن كانت مهام سهلة وبسيطة سوف نحاول أداءها في وقتها، إن كانت مهام تتطلب مثلا مستويات مرتفعة سوف نتركها إلى حين نكون مستعدين وقادرين على أدائها. سوف نبدأ أولا بنوفيغراد، نتخلص من جميع علامات استفهام المحيطة بها، مثلا كمثل هذه العلامة، هذه العلامتين المتواجدتين هنا، العلامة المتواجدة هنا مثلا. وبعد ذلك نبدأ بالانتقال في المحيط، نحاول أولا التخلص مثلا من العلامات المتواجدة هنا شمالي أوكسنفورت، وبعد ذلك ننزل ونحاول المرور على جميع العلامات المتواجدة هنا مثلا شرقا، ونتجه إلى الجنوب، وبعد ذلك نتجه إلى غرب فيلين، وبالتالي نكون قد أنهينا جميع العلامات، علامات استفهام المتواجدة، وحين ذاك سوف نكون قادرين على الانتقال إلى إلى سكيليغا عفوا، ونبدأ من جديد رحلتنا في القصة الأساسية. إذن لم يتبقى أن أقول لكم شكرا على حسن المتابعة، ونلتقي إن شاء الله في الحلقة القادمة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.